كل جزء يكون أوجز لنا نجار زين جويتا جويتنا هيوتنا ترجم يقول هناته قالوا جويتا تصل زول جويتا تزي كويس قالوا جويتا خون زدليو شوف ناس دليو كتفو ناس دلي حارد الناس دلي كم برك خناس دلي كم كناس دلي بزوحي كاب الشيطان جميركم كسبت تحتي له كل مسارحيتاته نابرا كنتات مدرخات نهيوت بزح نجار تبقى حمام إذا شغلنا نجارات بزح نجار سي قويتا خون دل بزحي كبرنا أملاك يخون جناخ قويتا نقع قويتا خونه قويتا سي نقع قويتا خونه كندي قويتا خوين متتعوت لنا مسلوك كندي قويتا خوين مسارت إنا مسلوك كندي قويتا خوين مبكينا مسلوك تي إزفليتو واقع خفيلو استبجاونا قويتا كنشمي بارخ هاليلويا كبري نجزيابير أملاخنا يخون كم زي بفقري كنأكب بحاد النت كنأكب نأملاخ كنخبرو عدل زخافة نأملاخ شمي بارخ مش قويتا من بار بتاع تعمي بخلو نجاري جزيابير زت أقوكا أحوات هبك آمين دو قالوا يهبك آمين دو منفس يبرتعك آمين دو أبز مدرز دم أبك عين تخاط خفيتو سي ببرهان كتمارا لسكبرك فقط كخم تأسمايكم مدما هاليلويا فقط جزيابير مدري إن داسا مغرنا خنبر حساب جزيابير مدري إن داسا مغرنا خنبر كبرين شو يخون عربون منفسو عفانا زقمت أملاخ شمو يبارخ أرى شمو يبارخ أرى شمو يبارخ سلازي خمتي جوس حاونا خبلوت أنحى عليه سلاز سمع خادم ما حزبتات كلها مدري بزر خاخ بارخ يوم يزبلوا ما زر إنا خبارخ مدري خنورس كم تخبلوت أنحى على أملاخ مسمع مسك قالوا جزية محلاف من كله بركته سلازي قبل بنا نحضره ولا كوخاب جزية سريع وتجبره جن يقرأ له اللغو حق سلة تزاربه مالتي كبرنا جزية بيرقون سلازي لما أنت حبيرنا نريو حسب ناي زمني نهميا إيه زبر حسبنا نري سكي ناي زمني نهميا يبلو أنا ناي زمني نهميا يبلو أنا ناي زمن نهميا آمين جابر أملاخ سبارة يخون مجمرتها تحسب كم مجمرتها حنت تقصخن ببمو متوخوننا بدحريو تحسب انتي مخالط مخانو إذا حج فريمكم هذا لكم في رمخا انتي مخانا حسبنا كلاتنا بحسب كن زارار بكن رينا جابر مسكن زربان نهميا حدا ودي حكاليا كون دما كم مبل عسرة عمت أورحي كسلو أنا أبجم بسوسان نبركو حناني حدا خابتهم أحواتين قال سب كاب يهودان متو أنا دما بزعبا أتوم زملتون كامركوز ترفون أيهودن بزعبا يرسالمن حاتت كوم نساتهم دما أتوم زدحانون أتوم كامركوز ترفون أبو أبتا هاجر ببزح مكران ترفن أيام زنوبرو زلو مكاوابيا يرسالم كأفريسو دقيتاتاون بحاو نديدو بلوني أملاخ استمسكني هون سلازي أبز جزء زي نريو دلنا نهميا تايك جبر كلنا نري دهاي كحات كلنا نري متشم دهاي زحاتت كل جزء بروخي أمين دو دهاي زحاتت لبامي دهاي زحاتت زقدسيو عشاء عحتتني دهاي حتتني أتينا إكزيابر لبزول لو وجن كل جزء أنت عايز جبر نحن دهاي حت سلازم نهميا أبزي دهاي نا يرساليم جبر يرساليم كم يالله هزبي كم يالله عدنا كم يالله تخمر كوستمر سسي تخايسو دو تخمر كوستمر سسي تعيمو ودو إلو لبوسي أو نيرو ولا بكالة هاجر تتقمد سلازي أبز مجمع راز قبرو نجار نهميان حدار إنا دهاي تاجرو دهاي حاتيتو سكت قاهم دزول سب دهاي يسجير كاتفل الدولو
حوي دي كون كابلو يسوس قويتاي زون سبعي سبيت نتحاوها فيرو كندينا هذا هاي نقبر نقر ما قدنا ندام هارنا هنكيد أبزن تاي غيرو نهميا ده هاي حواتي حاجت كما يالو ده حنا هيزبي ده هاينا حاجري كقبر مخنياتو እግዚአብሔር አምላክ ምርኮ ማርክ ኮሎ እግዚአብሔር አምላክ ምርኮ ካመልስ ኮሎ እግዚአብሔር አምላክ ሰላም ከገብረልካ ኮሎ እግዚአብሔር አምላክ ከም ትخزምሮ ጸናሕና ጸሎትካ ክሰምዕ ኮሎ ዳሃ ያህዋትካ ይግበር ምክንያቱ ታ መንግስት ሓንቲ ያ ታ መንግስት ንሕና ደለና ሓንቲ መንግስት ያ እታ ንሕና ንጽብያ ደለና ሃገር ሓንቲ ሃገር ያ እቲ ነምልኾ ጎይታ ሓደ ጎይታ ስለዚህ እምበኣር እዚ ውጽኢት ናይቲ ኣምላኽ ምሳኻ ምህላ ውጽኢት ናይቲ ኣብ ሓውኻ ዘለካ ፍቕሪ ናቱ ንሓው ዘይፍቅር ስነ ኣምላኽ ፍቅር የተበለሲ ሓሳዊ ንሓው ዘይፍቅር ሲ ንኣምላኽ ፍቅር የኽብል ኣይክእልኒ እዋይ ጎይታስ እንኳዕ ከማ ገበራ ከማ ገይሩ ከማ ናይተኸኣልና دحنا أملاك فكر نديت سجميل لأن يركز كل عصو مبلكه مش ده جن تغيير تحيزون بس حاوها غير تفكر كاس إنه جوي تاخذ فكر ياخذبن أي اللي خايف كوني من هذا تمنفس حديوة تمنفس حدي أملاك سمس كنيون سلزي أبزي أنت هنا نرن حدا لنا نهمياد هاي كجبر كله إنا نري سلزم بعد ناي زمان نهميا إندي يعني لنا جميرنا دلنا قبله من جميرنا بعد دهاي كخجبري بول فتهم كيف فتهم كتوري هم زين أو قلنا هم زلوا سب دهاي كخجبري بول كجبري قباني ما بلوا تزاي غيرك نسخة جبر إذا كلنا تملكت ماله دهاي مجبر سنة ما تملكت أنت رأسا زي جبرت أي بحالني كلنا تناينا هاللويا مناتو تمنفس أما أخذنا دلو هي وصل زخونة بروخ سل زخونة ناي فقري سل زخونة ناي حالي سل زخونة ناي خبرة منفس سل زخونة أملاك سمس كان يكون سلازي إذا مسكونة مسفلة أنبار حدا نجاري خوينو كأسري فريسو مسولوه حدا نجاري غيرهم بار جالس جابير كده اللي تنبرك ناب أخيبات هاي كدن ناب يوتيوب هاي كدن كم يجير كحوخات فكري له يوتيوب شكاي جبرن وي كم يجير كيعبي له يوتيوب شرچا جبرن تجيرو جالس جابير يدل عني الله أي تعامومن مستمع سنتاي جير مجنبران بار فوس نايزن تايلو صلوت جالس جابير مدلاي نزنا جالس فوسيو أنا أخي باس اللي زتصوع أخو خمسة فوس ترديوا بساعة زي عبيت إذا إسرائيل تصوعوا إذا نجر زخفوس خمسة كل ترديوا حتى نجر كن تردياتو مستنبر كون نجر كتوع خمسة الجن أفلت إيه بارك أرمين هيميا إزرع زرعوا السراح عند حد أريناو صبوا من نقاح صبوا منفسه ومحداس يجرو أنت هنا جن زقود لنا نجر نيرو ولا أزراكو صبوق صراحة تسرحه نهميا جنس قوله لنا جر كمل يمتي أنا ملا إني حويس كبولو الجيبيز ندقس كبولو الجيبيز هنتس كبولو سلزي أبزي إنتينا نرد لنا أمبار إزرا الصراح جمهور الصراح متيو أتزقود لنا جر كمل إنا نري نسدو ما زفرس نجر أسرتات أنت خبر كحدث يلو جالس إجزيابير كده اللي كله ملص كله أبي إجزيابيرين باردل لومي تحالفو ده اللي خان نجر زتفارسك كان نجر لومي تحالفي ده اللي زتفارسك نجر مفتحي أوسا مبالا يكونن مفتحي أون تاي جالس إجزيابير مدلايو
كل جزء جت إخزيابير زدل مبار حافيرو هاي فلتني كل جزء ملسي أبو خمزلو زعامن زبل مبار إخزيابير ملسي هوي نايزي ملك زخوننا ناينهميا أكايداي نو إزرا صريح وون يلو سقيلاي كدن أنت إذا إخزيابير أبغوت أندحر عودي قسي وتزقود لنا غير كم الله خمس غالي أمني له آمين لو مجزيابي كأسرته هاتي كحدث يسكبولو زفرسة نجاري كحدث يسكبولو لو مجزيابي مساي كم خان زتلا عليه زفرسة كأسرتات كحدثيو زتبلا شو نجار كحدثيو زودغا نجاري كالعلويو هاليلويا لازم بار نهميا أنت خبر كلنا نرى أبز مالتيو حساب إخزياب هير تراي نزل نجار رزق عرزق قليلو جت إخزياب هير كده لو كلنا نرى بار تقول إخزي أب إخزياب هير أمن زول لو وسب أبز حال فوقنا تات زقبر نجار أنت ينرح دايلنا أب كلمة إخزياب هير زود مخنياتو نجسات كملس وزي كولو ممهران كملس وزي كولو فلاتات كملس وزي كولو عبيتنا يروساليم نا إسرائيل كملس وزي كولو حتى كملس وزي إخزيابير بيني هاللويا سلازي لو ما أنتي جز كان أب إخزيابير جبر لو ما أنتي جز كان أب إخزيابير جبر محطات كإخزيابير كملسوي لو مزفر سنة جرن حداريها أو إخزياي تقتل كم يجرا عريل كا بجزار سخا يتكايتل نإخزيابير حلف نإخزيابير حلف ويل كان أب إخزيابير تمت كم مستقبل ما إخزيابير نجار كقديمه خطريخ إخزيابير زحلفو نجارنا بأرض خامي يقولون إخزيابير زعتو نجارنا بأرض صعري يقولون تلازم بار نهمي أبزخ أنت قبر كلنا زفارس قطرات نمحداس جالس إخزيابير كده اللي خلون إخزيابير عم لحظة مسكن يكون سلازي جالس إخزيابير مزدلين ما عم لحظة مسكن يكون إخزيابير موجود يبوه السلام دما قطرات نمحداس زفارس نجار نمحداس نبهاجر نخيد ما فقط توهيبو إخزيابير عم لحظة مسكن يكون السوت رايونا يكونه كله زد اليوم مسارحيتات كله زد اليوم مسارحيتات دما هيبو لو مي إخزيابير تحالفو دلخ أخونتات كم زحيب لكم تناحو قطعو ندل مس نجمر نخلو مفتح زخوون مسارحيتات يزبنا آمين نتي نخدو مقدي زخوون إخزيابير أول زخونا حيلي هبنا أبز مدري كنا مالالس كلنا ببزح نجر نحلف بزح حيلنا خوصر زدل نجرالو بزح تسفانا بقى خوصر زدل نجرالو بزح حيلنا بتاتينو بقى ترشا زي بلنا خبر الناس دل نجراتالو جناها جز إخزيابير دلنا مسنودق جن إخزيابير ملء عتق يهيبو دوية بلنا مغنياتو أب إفيسون انتايز بلنا قال أملاخ يسوس قويتاي لو ما أنتي حساب إخزيابير أب لبنا كسفر يامين دو حساب إخزيابير دماغ نجبرين آمين دو أتي بمنفسه برخة زبلة بكريستوس غيرو أب سمايا زبارخنا أملاخن أبو قويتانا يسوس كريستوسن بروخ يخونيلو أتي بمنفسه برخة زبلة زبارخنا أملاخ أبو قويتانا يسوس كريستوس يبارك تباريخ يسكو بولو منفسه برخة تباريخ كابتب عالم دلو اتمساي زلو يحيليو إخزيابير أملاخ سمسكنيون سلازي دما نهميا كيدو سراح جميرو أملاخ سمسكنيون عيو جميرو زدليو سبات قريبو دما زفرس قصرتات نمحدات سروح جمير أملاخ سمسكنيون أب نهميا معراف كلته
ኣብ ነህምያ ምዕራፍ ክልተ ኣብ ላዕሊ ካብ ብላዕሊ ጀሚርና እንድሕዳር ኢናዮ ሓደ ነገር ኢና ንርዳእ ንሱ ድማ ስራሕ ምስ ጀመረ በቃ ነህምያ ጦብያን ሳንባላጥን ዝበሃል ሰባት መፅኦም ነቲ ሳቶም ዝሓስብዎ ዕዮ ነቲ ሳቶም ዝሓስብዎ ስራሕ ንምፍራስ ከም ተላዓሉ ኢና ንርኢ ኣብ ምዕራፍ ክልተ ብጣዕሚ ከቢድ ኩነታት ይገጢምዎ ከምቲ እሱ ዝሓስቦ ኣይኮነን ምክንያቱ ኩሉ ሰላም እዩ በቃ ዕዮ እግዚአብሔር ክሰርሕ ኢሉ ተላዒሉ ክሰርሕ ምስ ጀመረ እንታይ ገጢምዎ እንድሕዳልና ጦብያን ሳንባላጥን መፅኦም ግን ነቲ ዕዮቲ ንምፍራስ ኣእዳዎም ክዝርግሑ ከለዉ ኢና ንርኢ ኣብ ቁጥሪ 20 ካብ 18 ጀሚረ ክንብብ ምዕራፍ ክልተ ካብ 18 እታ ኢድ ኣምላኸይ ኣብ ልዕሊ ሕያወይቲ ከም ዝኾነትን እቲ ንጉስ ዝነገረኒ ዘረባን ነገርክዎም ንሳቶም ከዓ ንላዓል እሞ ንእስራኤል ንላዓል እሞ ንስራሕ ኢሎም ኣእዳዎም ነቲ ጽቡቕ ስራሕ ኣጽንዕወን 19 ሳንባላጥ እቲ ሓሮናውን ጦብያ እቲ ዓሞናዊ ባርያን ጌሸም እቲ ዓረባውን ምስ ሰምዑ ኣላጎጽልና ንዓቆናን እሞ እዚ ንስኻትኩም እትገብሮ ነገር እንታይ እዩ ንስኻትኩም ሲ ካብ ንጉስ ዶ ክትዓልዉ ትደልዩ ኣለኹም ድማ በሉ ሓደ ዘሰንብድ ዜና ሒዞምሎም መፅኦም ማለት ረኸም እግዚአብሔር ስራሕ እግዚአብሔር ክሰርሕ ጅምር ከለኻ ጸላእ ኩሉ ግዜ ብፍርሒ መንፈስ ከይዱ ዝወቃዕካ ፍርሒ ከዓ ኩሉ ሓደሽ ደሽ ደብሉ ተብዓትካ ይወስድ መንፈስካ ይወስድ ዕላማኻ ይወስድ ዝርግርግርግርግ ይዘብለክ حكي عنده فرحي ما تشم تحزن تشبطونه يتفلتني لازم بار طبيعا سنبلاتن حدا نقر حيزم متيو اتي بلان مصر ايوه اتي عيون تاي مخانو مصر ايوه تسرح تاي مخانو مسفلت سنتايلهم اي قنعكم نحنا خلنا اي قنعكم يلهم الله قصلهم يزم الله قصلنا نعقنا نمو ازن سخاتكم تقبروا نقر انتايون سخاتكم كاب نقصوخ تعالو تدهلي اللهم بلنا ناينهم يعني غير زغر مكاكن قصر عسرا زلو حسابي بزي قدس اب كنمي زغتر نغرات انت حيزو خمز متا سلز فلد تحيزو له لاملاح كابتو كنمي زغتر نغرات زعب مخانس سلز فلته شو انا خمزي لا ملس كلهم هاليلويا اسكي مسا يبولو قال زي املاح سماي كقنعنا يمو نحنا باروتو تنسينا خن عينا نسخاتكم جنا أبي يرسالم كفلن قبؤن مذكر تاني يبلكم من بلهم هاليلويا بتعم زجر مكان جرم بار معرخن ده إكيبت كم زخانة معرخن ده تعاتيقو خم زوته زين بار جت إجزاير من الله يباركته جت إجزاير كدل خلا خام بار نتسألين أنت كم تملس إجزاير عتيق يزوجك حسب إجزاير تاي مخاون تردي خاطر وتس خلا خا every day every day كنوت خلنا نبارت أبيان سامبالاتن everywhere علو لو مي جت إجزاير كدل خلا خام بار أملاخ سمسكين يكون كمزي نهمي أزبلو دلو أملاخ سما أنت خجبر لي كأنا عليه كحتوت سكلا أملاخ سما كأنا عليه بلو أبصر هاي أملاخ سما كأنا عليه أبدك أي أملاخ سما كأنا عليه أبتعنا أملاخ سما كأنا عليه هاليلويا بكا مبار فرحي بمتاخد سعر مبار اجزاير أملاخ مسايو أملاخ سما كأنا عليه كأخد سعر سمبادي تسفى مقرات دغام مسلو تشاو زعما مثلا نجرات شمو بزي قدس اتانا عخا صلاي كتقعلا زخل نجر حيزكم تصخلو انت كاتبل املاح سماي كان علي انا دما تسي خسرحي امين نو سرح علن اسكبولو عيو علني እግዚአብሔር ባይ ሰርح ነገር አለው ስለዚህ ጦቢያን ሳንባላጥን ያዓብቱንን የም ጦቢያ ዘበለ ካብ ህይወተይ ይገንሐለሁ ጦቢያን ሳንባላጥን ካብ ህይወተይ ይገንሖም ኣለሁ ግደ የብሎ ምናባይ ሃሌሉያ ስለዚህ ባር ሎማ አንቲ አትዕቱ ሕዘካ ዝደል ከፈራር ሓካ ዘል ናይ ጦቢያ ናይ ሳንባላጥ መንፈስ ይዋጋ አሜን ዶ
በኢየሱስም አባኻ ግደ ይብሉን አባኽ ግደ ይብሉን ምክንያቱ ሓሳብ እግዚአብሔር አባኻ ሰርሕ መኽረ እግዚአብሔር አባኻ ሰርሕ እግዚአብሔር ዝበሎ ጥራይ አባኻ ዝኸውን ጠባያ ሳምባላጥን ከፈራርሑ ክመፁ ክእሉ እዮም ግናኸት እግዚአብሔር ምሳኻ ዘሎ ግን ህያው ካብቲ ዓለም ዘሎ ትምሳኻ ዘሎ ይሕይል ትኻብ ዓለም ዘሎ እስክበሉ ምሳይ ዘሎ ይሕይል እቲ ምሳይ ዘሎ ይሕይል እቲ ምሳይ ዘሎ ይሕይል ሃሌሉያ ክብር ለእግዚአብሔር ይሁን ስለዚህ ነህምያ ቀጽርታት ንምሕዳስ ዝተሰሰብ እዩ መንፈሳዊ ብርትዕ መንፈሳዊ ሕጂ ካብቲ ብዙሕ ነገር ውሕድ ነገር ክንፍትን ኢና ምክንያቱ ከም ዝበልኩም እዝራ ብዙሕ መንፈሳዊ ንቕሕ እኳ ተገበረ ኣብቲ እዋነት ግን ከም ጉቡእ ከምቲ ዝግብኦም ኮይኖም ኣይመላለስ ነይሩ ዓመፅ ነይሩ ክጉይቶት ዝደልዩ ነይሮም ኣብ ሕዋቶም ኮይም ዝዕምፁ ነይሮም ዘይግቡእ ስራሕ ዝሰርሑ ነይሮም ዳርኣናይ ክንከይድ ኢና ግና ሓደ ካብቲ ደስ ዝብለካ ባህርያት ናይ ነህምያ ግን እንታይ ነይሩ ነቲ ዝመፀ ምንቕቓሕሲ ተግባራዊ ስጋ ዘልብስ ጥዕና ዘለዎ ዝገብር ኣክሽን ዝወስድ ሰብ ነይሩ የስ ኣምላኽ ካብ ምርኮ መሊስና ግን ንሓድሕድና ክንባዳደል ግን የብልና የስ እግዚአብሔር ካብ ምርኮ መሊስና ግን ናብ ዝነበርና ኢኻ ክንምለስ ኣብቲ ከተማና ኮይናስ ናብ ዝነበርና ክንምለስ የብልናን እዩ ዝብሎም ደሎ ኣብ ሓሙሽተ ምዕራፍ ሓሙሽተ እንድሕር ኣኸይድና ክቕልጥፍ እየ ምክንያቱ ኣሩን ጆሰን ተገዲፎም እግዚአብሔር ይባረክ ካብ ቁጥር 11 ቅልጥፍ ቅልጥፍ ኢለ እቲ ሓሳብ ክፀንቆ ፍትነ ጋራሆኦምን ኣታክልቲ ወይኖምን ኣዋልዶምን ኣባይቶምን መለስሎም ሕጂ እዚ ክብለኩም ፀራሕኩም ማለት ሕጂ ኣልዕል ኢልና እንድሕር ዳርኢናዮ ብጣዕሚ ነቲ ህዝቢ ይዕምፅዎ ነይሮም ብጣዕሚ ብዙሕ ሕማቕ ነገር ይገብሩ ነይሮም ሕጂ ኣብዚ እንታይ ዝብል ደሎ ፅሙቕ ሓሳብ እንታይ ክገብር ከሎ ኢና ንርኢ ነህምያ ዝሰርሑ ስራሕ ኢና ንርኢ ግራሆምን ኣታክልቲ ወይኖምን ኣዋልዖምን ኣባይቶምን መለስሎም ናይቲ ንስኻትኩም ቃባታቶም ብሓረጣ ዝወሰድኩሞ ገንዘብ እኽልን ወይንን ዘይትን ከዓ በጃኻትኩም ሎሚ መበል ሚእቲ መለስሎም በልኩም ንሳቶም ከዓ ንመልስ ካባታቶም ድማ ገለ እኳ ኣይንደልን ከምቲ ንስኻ ዝበልካዮ ከምኡ ንገብር በሉ ሽዑነቶም ካህናት ፀዊዐ ከም እዘን እተዛረብዎን ቃላት ክገብሩ ኣምሓልክዎም ሕጂ ኣብዚ እንታይና ንርኢ ንሕዳሪና ነህምያ ናይ ፍትሒ ሰብ ምዃኑ ፍትሒ ዝደሊ ሰብ ቅንዕና ዝደሊ ሰብ ነቲ እዝራ ዝጀመሮ ምንቕቓሕ ድማ ብጣዕሚ ስጋ ዘልብስ ከምዚ ምሽ ኣማኒ ኮይንካ ሓድሓድ ግዜ በቃ ድሒነ እንደልካ እቲ ተግባራውነት እቲ ካራክተር እንዳጥፋዕካ ትኸይድ ሓድሓድ ግዜ ብዙሕ ነገር እናገበርካ ትኸይድ ግን ብሓቂ ከዓ ኣብ ቤት ኣምላኽ ክንመላስ ከለና ክንዕመፅ የብልናን ብቕንዕና ክንመላለስ ኣለና ሓቂ ክንገብር ኣለና ሓሳብ እግዚኣብሔር ዝኾነ ክንገብር ኣለና ኣብ መንጎ ኣሕዋትና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ብፅቡቕ ክንፍለጥ ክንክእል ኣለና ኣብ ግብፂ ከለና ብፅቡቕ ክንፍለጥ ብጣዕሚ ኢና ንፅዕር ሽምና ንኽንሕሉ ብጣዕሚ ኢና ንፅዕር ናብ ጎይታ ምስ መፃና ግን በቃ ድሒነ እንደልካሲ እንታይ ትገብር ብዙሕ ሰናይ ነገርካ ትድርብዮ ምክንያቱ እንኳዕ ድሓንኩም በር ሁኬር ዝዓይነቱ ነገር ሕጂ እዚዩ እዝራ ዝጀመረ ነገር ነህምያ መፂ ድሞ ኖ ንምንታይ ትዕምፁ ኣለኹም ኣሕዋትኩም እንዲዮም ካብ ምርኮ ተመሊስና ማለት እኮ መሊስና ከዓ ናብ ምርኮ ክንኣቱ የብልናን ቁኑዕ ንግበር እግዚኣብሔር ዝፈትዎ ስራሕ ንግበር ፍርሓት እግዚኣብሔር ይሃልወና እዩ ዝብል ኣሎ ማለት ስለዚ ኩላትኩም ኣነ ናይ ዘመን ነህምያ ዝበልኩም ሰባት ፍርሓት እግዚኣብሔር ይሃልኹም ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ኩሉ ምእታኩም ምውፃኹም ብቕንዕና ትመላለሱ ሰባት ኩኑ ቁኑዕ ትገብሩ ሰባት ኩኑ ሰናይ ትገብሩ ሰባት ኩኑ ድሒነ እንደኢልኩም ነገራት ሸለል ትብሉ ሰባት ኣይትኹን ኣይንኹን ኣሜን ዶ ኢንተግሪቲ ብጣዕሚ ወሳኒ እዩ እግዚኣብሔር ዝፈትዎ ስራሕ እዩ ባህሪ ናይ እግዚኣብሔር እያ እግዚኣብሔር ኣይንሕዝኖ ንእግዚኣብሔር ኣይንሕዝኖ ሓራ ውፅኢና ከሎሲ መሊስና ከዓ ናብ ኣርዑት ባርነት ኣይንእቶ እግዚኣብሔር ሓራ ውፅኢና ከሎ ብክርስቶስ መሊስና ከዓ ንሕና ከዓ ናብ ካልእ
ባርነት ንኣቱ ዘየለ ነገር እግዚአብሔር ዘይደልዮ ነገር ንገብር ኣሕዋትና ዘይሕጉስ ነገር ንገብር ምክንያቱ ኣሕዋኻ ተሐጉስካ ንእግዚአብሔር ሕጉስካ ማለት ኣሕዋኻ ተፈቲኻ እግዚአብሔር ፈቲኻ ማለት እዩ ስለዚ እዝራ ንምንቅቃሕ ዝተሰአ ንምንቅቃሕ ዝተለዓለ ነይሩ ስለዚ ንምንቅቃሕ ዝኸውን ሰቤስ ክበሉ ኣነ ንምንቅቃሕ ምኽንያት ይበሉ ኣነ ንሓወይ ንምትሳእ ምኽንያት እየ ሃሌሉያ ስለዚ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣብ ምዕራፍ 6 ክንከይዲና እሞ ሓሳብና እንዳጠርና ክንከይዲና ኣጆኹም ኣይወዳእኹን ግን ጽሙቕ ጽቡቕ እንዳበልኩ ከይተረዳእኒ ሰዓት ከይከደኒ መጠን ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ካብ ምዕራፍ 6 ቁጥሪ 1 እንድሕር ኢና ኮነ ድማ ሳምባላጥ ጦብያን ገሸም እቲ ዓረባውን እቶም ዝተረፉ ጸላእትናን እቲ መካባብያ ከም ዝነደቕዎ ሕጂ ኣብ ቁሩብ ልዕል ኢልና እንድሕር ኢና ኣምላኽ ዝተመስገነ ይኹን እቲ ዕዮ ክሰርሑ ከለዉ እቲ ክነድቅዎ ከለዉ ናብ እንድሕር መለስ ኢልና ኩላቶም ኢደ ኢድካ እንዳተባሃሉ ክነድቁ ከለዉ ንርኢ ኣብ ደስ ዝብለና ሓሳብ እንታይ እንድሕር ነው ኩላቶም ኣብ ሓደ ኣብ ልዕሊ ሓደ ኣልጊቡ ይነድቕ ነበረ ኣልጊቡ ይሃንጽ ነበረ ኣልጊቡ ይነድቕ ነበረ እንዳበለ በቃ ሁሉም ሲ ኢደ ኢድካ እንዳተባሃሉ ኣልጊቦም ይሃንጹ ይነድቁ ነይሮም ኣምላኽ ዝተመስገነ ይኹን እዚ ድማ ናይ ሕብረት ምልክት እዩ ሪኢኹ ሓቢርካ ክትሰርሕ ከለኻ እምበኣር እግዚኣብሔር ኣብ መንጎኻ ይገብር ይሰርሕ እዩ مش ጎይታ ኢሉ እንታይ ክትእከቡ ከለኹም ገለ እንታይ ኣለዎ መዝሙር ኣለዎ ገለ እንታይ ኣለዎ ትንቢት ኣለዎ ገለ ምግላጽ ኣለዎ ኩሉ ሎ ክትእከብ ከለኻ ኣሜን ዶ ሓደ ልብ ክትከውን ከለኻ ሓደ ሓሳብ ክትከውን ከለኻ ተኣኪብካ ንእግዚአብሔር ክትምልኾ ከለኻ ሲ ኣብ ማእኸልካ ዝፈስስ ናይ እግዚኣብሔር ሓሳብ ከም ዘሎ ነዚ ምልክት ይኾነና ሳቶም ድማ እንታይ ክገብሩ ከለዉ ንርኢ ሓቢሮም እቲ ሓደ ብልዕሊ ሓደ እንታይ ገብር ነይሩ ኣልጊቢ ይሃንጽ ነይሩ ኣሕዋተይ ኣብዚ ሰዓት እዚ ንሕዳር ኢኹም ቻሌንጅ ኣለዎም ወላ ኣልጊቦም ንኸይሃንጹ ሲ ብዙሕ ምኽንያት ኣለዎም ጸልዩ ስለ ዝነቕሐ እግዚአብሔር ከዓ ስለ ዘቕንዓሉ እምበር ኣብቲ ሽዑ ዝነበረ ኮራፕሽን ኣብቲ ሽዑ ዝነበረ ብልሽውና ከምዛ ቀዲምና ምዕራፍ 5 ክንሪኦ ፀናሕና ብዙሕ ግዑዚ ነገር ዝነበረ እግዚአብሔር ግን ኣሕሊፉ ይሃቦ እግዚአብሔር ግን ኣብቲ ሓሳብ ሰጢሞም ሰርሑ ሰባት እዩ ኣምላኽ ተመስገነ ስለዚ ኣሕዋተይ ክርስትና ዋጋ ይኽፍል እዩ ክርስትና ዋጋ ይኽፍል እዩ ኣብዚ ምዕራፍ 6 እንታይና ንርኢ እንድሕር ኢልና ጦብያን ሰንባላጥን ዕዮ ከም ትጀመረ ክሰርሑ ከም ዝጀመሩ ክዓቢ ከም ዝጀመረ ምስ ፈለጡ መጺኦም ናዕቢ ክገብሩ ከለዉ ንርኢ ምዕራፍ 6 ናባ ክምለስ ምዕራፍ 6 ኣነ ከዓ ቁጥሪ 1 ክጅምረ ኮነ ከዓ ሳምባላጥን ጦብያን ገሸምን እቲ ዓረባውን እቶም ዝተረፉ ጸላእትናን እቲ መካባብያ ከም ዝነደቕክዎ ካብቲ ፍሩስ ዝነበረ ከዓ ገለ ከም ዘይተረፈ ምስ ሰምዑ ክሳዕታ ግዜ እቲኣ ግና ማዓጾ ኣብቲ ደገታት ኣይተኸልኩን ነበርኩ ሳምባላጥን ገሸምን ከዓ ንሳቶም ክፉእ ክገብሩን ሓሲቦም ነበሩ እሞ ንዓ ኣብ ጎልጎል ኦኖ ኣብ ዘለዎ ዓድታት እንድናኸብ ኢሎም ጸላኢ ርኢኹም ኣለዎ ጸላኢ እንታይ ገበ ክሰርሕ ከለኻ ክትዓቢ በቃ ጽቡቕ ስራሕ ትሰርሕ ምስ ጀመረ ምስ ፈለጠ እንታይ ገበ ይሽኩም ዓብ ፕሮጀክት እዩ ዘምጻልካ ሕጂ ዛይረምሲ ከም ተሰርሐ ምስ ፈለጡ ሲ ንኣኼባ ፀዊዖሙ እዛ ከፍርሱ ኮ ጸላኢ እምበኣር ርኢኹም ኣለኹም ክሰርሑ ከለኹም ኣገደስቲ ሰባት እዩ ዝሰድልኩም ወይ ከዓ ኣገደስቲ ጉዳይ ምስ ሓዳር ምስ ቆልዑ ዝተሓሓዘ ምስ ሓውኻ ዝተሓዘ ኣገዳሲ ዝበሃል ነገር ዘምጻልኩም ቅድሚ 10 ዓመት በቃ ተዓጪ ዝነበረ ፋይል ኣምጻ ኣቢሉ ኣቕምጥ ኣቢለልካ ምክንያቱ ተዓብለኻ ትስጉም ኣለኻ ሕጂ እንታይ ኢሉ ንድሕሪ ትኮፍ ኣቢለካ ማለት ኦኬ ከምዚ ኣድያታ ነገር ኢልካ ዶ ትብል ማለት ሕጂ ኣብ ቀንጠመንጢ ነህምያ ግን ንቑሕ መንፈስ ነይርዎ ንቑሕ መንፈስ ነይርዎ እስክበሉ ንቑሕ መንፈስ ኣለኒ ንቑሕ መንፈስ ኣለኒ ንቑሕ መንፈስ ስለ ዝነበሩ ድማ እንታይ ገይሩ ማለት እዩ እቲ ናቶም ውዲት ፈሊጥዎ ኣብ ኣምላኽ ከዓ ከምኡ ዝብለና ምሽ ውዲቱ እንታይ ዝገብረን ኢና ኣይስሕቶን እስክበሉ ጸላእ ዝሓስቦ ሓሳብ ኣይስሕቶን ውዲቱ ኣይስሕቶን ስለዚ ኣብዚ እቲ ሓሳብ ፈሊጡ እቲ ሓሳብ እንታይ ክገብሮ ከሎ ትሕቲና ክንሪኦ ማለት ግን ኣብዚ ብጣዕሚ ዘስሓቐኒ ነገር እቲ ናይ በዓል ጦብያን ሳምባላጥን ሓሳብ እንታይ ነይሩ ማለት እዩ በቃ
ريوم سي سرح هم تسرح ريوم سنتاجرهم بلنع نع أب جول أنا أبزل الله عادتات نرخب إلهم لا أقوله أنا دما أنس أبي عيو عيا الله أمه أبي زرع برأي أنس نتاجبر الله كم زناتكم إيش يا يكون كم زناتكم إيش حساب يكون نوع أبي عيو عايز الله كندينا أبي عيو عاين دللي كندينا every day لبنا بعبي عيو استملك هون دللي ويتا أبك أرواي كل جزء كنسرح كوفي اللي تسبينا كل جزء دكاي معاش يمسرح بكل عتقنا مش عم بيبنا بإفيسون منفسه برخص بلو كله باريخنا أنا دما أنس أبي عيو عيل لهم مك ورداي كألن سلامنتاي نتي عيو حديقة نابخاتكم أنت وردكو نسو كبوكر إيو إلى ملص كلهم جابر عملاق سمسكن يخون لازم بار أبزي حساب زي خم نريد لنا نهميا بحق بنقول سلزخون عملاق سمسكن يخون حساب جابر حزو سلزوات قلت جابر دولي سلزوات أب كلمة جابر تنبرك خزر خبو مرحلة سلزنا برا عملاق سمسكن يخون نتزمت زنا برا نجرسي ده يجبرون إذني حابون سكيلو معانتي لو معانتي ننا عالم سيستم إذن يهبوني يسكبولون أتخيل تعبي زحزوكم زبلة كي تبورتوا زحزوكم زبلة أبت علامكم دو كي تقولوا زحزوكم زبلة لو معانتي أملاخ سمسكين إذني تهابوا أمين دو لو معانتي إذن يهبني يسكبولون بجا كان إكزيابير إذن يهبني خليني أتطيب مسيلكم أب إكزيابير قد كاتسقع حمزة الله خمس فلت تسألائي سلازي دلي نسخة قص إكزيابير كدل خلاها بزوح ناتو عردتات كم زفر سلاز فلت أيدلين سلاز انتاي قبر ببزوح لبخا كخبر زق البروجكت جيروز حزكا بروجكت خاكو حما يكون طعم تقامي بروجكت عزل كازمت زي تكممو وانم كم زي قرو سيطان سي قليل لا يكون امره مالتي اي سرحني دا منكس املاح خبر نعخاب زن خطرفكا تقوموا له سلازي احواتي سيستم ناي عالم اسرار ناي عالم اكايدا ناي عالم إذننا خن عطوهن كيل على مالت مغنيات ديستراكشن كل جزء خافت عيون تايز قبرك دو زبلك زيابيري بارخ سلازي نهميا تايز قبر نحدا إلنا الجيبو زهان نتولدوي أمين دو هذا ما كم نهميا الجيبنا نهان نتولدو أبنا حدنا نداقاقف دهاي حواتنا نقابر أبو حواتنا سلام نقبر نحاونا ستأقم زي نخونو زيو تكزيابير بيلدهم قبر دلنا كاركتر زي بيقولوا كريستيان بقى امنت بزي قبري عينوتو مالتي امنت بزي قبر تخون ديا حبيرين مش دخدا حجريهم ازرع امنت نهم ياخا قبري تزنبرا من نقاق حسي ابتا عد نساتهم كعا عايتا تقوملون قبر زي بيقولوا خوين تكزيابير سمت قال لهم حرنسي قبر زي بيقولوا خوين تزبار تاينا نردا ابزي من حدارينا بقى فتحاويان سبات كنكون كاركتر زلنا سبات كنكون تناتنا كاركتر سي اكزيابير زخبروا سبات معنا خوري خلوسي ازسي بقى انا اكزيابير بروخ نا اكزيابير ملأختኛ نا اكزيابير قدوس نا اكزيابير حلو ولدو إلوسي كابانا قال نجر كقبل املاخ سمسكن يقول امين دو كبرين اكزيابير يقول قالت حزن لهم دو غادي يحسكم كقصله كساب تحزو ساعات قاله لازم اكزيابير املاخ سبارخ يقول تحزن لهم دو اجي دمص وسيخم قال ازي كبرين اكزيابير يسوع كريستوس غويتاي كبري نكزيابير يقول املاخنا هياوي ስለዚህ አምላክ ተመስገን ይሁን አምላክ ሰማይ ከቀናዓልና ይሞ ኢሉ ንሕና ባራቱ ድማ እግዚአብሔር ይባረክ አምላክ ሰማይ ከቀናዓልና ይሞ ንሕና ባራቱ ድማ ተንገብሪና ተሲና ክንዓይና ምክንያቱ ብጣዕሚ አጨኒቆም ጦቢያን ሰንባላጥን ንኸይሰርሑ ዝገብሩሎም ዝነበሩ ዕንቅፋታት እንድሕዳሪና ብጣዕሚ ከቢድ ግን ሓደ ነገር ኢና ንርዳ ኣብዚ
ኣብ እግዚአብሔር እምነቱ ዝገበረ ሰብ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ዓቢ ምዃኑ ዝፈልጥ ሰብ ኩሉ ነገር ንእሽተይ ምዃኑ ይዝርዳእ ንእግዚአብሔር ዓቢ ንድሕር ጌርካ ኣብ ህይወትካ ዝመፀ ይኹን ፈተና ኩሉ ግዜ ኣብ ትሕቲ ኢኻ ኩሉ ኣብ ትሕቲ እግዚአብሔር ምዃኑ ድሕር ተረዲእኻ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሽዑ ክትሳገር ክትጅምር ኢኻ ምስጋር ዝመጽ መዓት እግዚአብሔር ካብ ነገርና ክንዕብዮ ከለና ካብ ጉዳይና ክንዕብዮ ከለና ካብ ኩነታትና ክንዕብዮ ከለና ካብቲ ኣብ ዙርያና ዘሎ እግዚአብሔር ይዓቢ ክንብል ከለና እስኪ እግዚአብሔር ይዓቢ በሉ ካብ ዙርያ ዘሎ ነገር እግዚአብሔር ይዓቢ ካብቲ ኸቢብኒ ዘሎ ነገር እግዚአብሔር ዓቢ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ እግዚአብሔር ከም ዝዓቢ ፈሊጥና ሓሳብ እግዚአብሔር ዓቢ ምዃኑ ፈሊጥና ምኽሪ እግዚአብሔር ኣብ ህይወትና ዓቢ ምዃኑ ፈሊጥና ተረዲእና እንታይ ክንገብር ኣለና ማለት እዩ ገጽ እግዚአብሔር ክንደልል ለና ከምቲ ነህምያ ዝገበሮ ኣብ ኩሉ ነገር ቀዳማይ ነገር በቃ ዕርድታት ቀጽርታት ዝፈረሰ ቀጽርታት ንሕዳ ክሕደስ ኮይና ኣብ ህይወትና እንታይ ክንገብር ኣለና ገጽ እግዚአብሔር ክንደልል ለና ክንብርካኽ ኣለና ከምቲ ጆሲ ዓንቶይ ዝበለና ሓፍትና ኣሩም ዘጸለየትና ኸ ምስ ቃሉ ኸ ግዜ ክንሕልፍ ክንከል ኣለና ምክንያቱ እግዚአብሔር ኣብ ዝርከብ ኣብ ቃሉ ስለዚ ጸሎት ምስ እግዚአብሔር እናተዛራርምና ምስ ቃሉ ግዜ እንዳሕለፍና እግዚአብሔር ዊዝደም ይህበና በዓል ጦብያን ሳንባላጥን ክመጹ ከለዉ ሽዕ ብምፍራሕ ኣይንውቃዕን ኢና ብስምባል ኣይንውቃዕን ኢና ካብቲ ዝሓሰብናዮ ካብቲ ዝመደብናዮ መደብ ደው ክብለና ዝኽእል ሓይሊ የለን ኣምላኽ ተመስገን ምክንያቱ ኣምላኽ ሰማይ ምሳና ስለ ዝኾነ ንሱ ድማ እንታይ ክገብረልና እዩ ካቕናዓልና እዩ ሃሌሉያ እስኮላትና ንጸሊ በዚ ሓሳብ እዚ እግዚአብሔር ኣምላኽ ተመስገን ይኹን እንቅጽሉ ኢና ካልእ ግዜ እዚ ሓሳብ እዚ ሕጂ ግን እቲ ግዜ ከይከይዲ ኢለ ኣምላኽ ዝመስገን እስኪ በዚ ሓሳብ እዚ እግዚአብሔር ኣምላኽ በቃ ምስ ሓሳብ ሰማም ኣለኹ እስክበልዎ ካብቲ ኸቢብኒ ዘሎ ነገራት ናይ ኣምላኽ ህላዊ ይዓቢ እስክበሉ ካብቲ ኣብ ዙርያ ዘሎ ነገራት ናይ እግዚአብሔር ምህላዊ ይዓቢ ስለዚ ሎማ ዓንቲ በቃ ይትስእ ኣለኹ ዝፈረሰ ነገረይ ክህነፅ ዝወደቐ ነገረይ ክለዓል ገጽ እግዚአብሔር ደልያ ኣለኹ ገጽካ ደልያ ኣለኹ በሉ መልሲ ናይ ኩሉ ኣባኻይ ዘሎ በሉ መልሲ ናይ ኩሉ ኣብ ኢድካይ ዘሎ ጎይታ ንስኻ መልሲ ናይ ሕቶ ኢኻ በሉ ንስኻ መልሲ ናይ ሕቶ ኢኻ ብኢየሱስ ክርስቶስም ገጽካ ደልያ ኣለኹ ሃሌሉያ ንዓኻ ደልያ ኣለኹ ውህበት ኣይኮነን ንዓኻ ደልያ ኣለኹ ንስኻ ምሳይ ክትከውን ንስኻ ምሳይ ምስትህሉ ውህበታት ኩሉ ኣሎ ንስኻ ምሳይ ምስትህሉ ነገራት ኩሉ ኣሎ ስለዚ ሎም ዓንቲ ገጽካ ደልያ ኣለኹ እቶም ንዓኻ ዝደልዩ ኣይሓፍሩን እዮም እቶም ንዓኻ ዝደልዩ ኣይሓፍሩን እዮም ኩሉ ግዜ ገጾም የንጸባርቑ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ሁልጊዜ ይውድሱኻ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ሁልጊዜ ይውድሱኻ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ሁልጊዜ ይውድሱኻ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ኩልጊዜ ይውድሱኻ ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቐቡ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቐሙ ገጾም ኣይሓፍርን ኩልጊዜ ይውድሱኻ ገጾም ኣይሓፍርን ኩልጊዜ ይውድሱኻ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ሁልጊዜ ይባርኹኻ ባርኽዎ እስኪ ባርኽዎ ባርኽዎ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ኩልጊዜ ይውድሱኻ ኣብ ቤትካ ዝነብሩ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ሁልጊዜ ይባርኹኻ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ኩልጊዜ ይውድሱኻ ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቐቡ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸደው ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቐቡ ገጾም ኣይሓፍርን ኩልጊዜ ይውድሱኻ ገጾም ኣይሓፍርን
كل جزي ودسخا بيت كازنا برو بتو أنيوم كل جزي يودسخا عبيد كازنا برو بتو أنيوم كل جزي يبارخوخا كاب كبري ناب كبري يخرو عاب كرميك جابي هيري خبو كاب حيلي ناب حيلي يغرو عاب كرميك جابي هيري خمو اتو ما يحفرين كل جزي ودو سخا اتو ما يحفرين كل جزي ودو سخا تحياويتي إلى أملاخ قبل عليا اسكبولو تحياويتي إلى أملاخ قبل عليا سلازن قدميت كقسقسي كاب كبرين أب كبريك خيده تزاربوسك تزاربو تتقوموا له زغزي مسغويتا تزاربو أبسو من حانت غزي أبسو من حانت غزي مصيخم نغزاي تتحاوخو أبسو من حانت غزي ذا غزي زي أمس غزيابير كونيكت خونو بس حساب غزيابير كونيكت خونو تحياويتي إلى أملاخ قبل عليا بولو تحياويتي إدكاب لعليامو أينا وزني تحياويتي إدكام سايامو أينا وزني كاب كبري ناب كبري يخدو عاب كرميك شابي هيري قبو كاب حيلي ناب حيلي يخدو شبابا بابا سد عاب كرميك زيابي هيري قبو قطو ما يحفرين كل جزي يبارخوخا قطو ما يحفرين كل جزي يبارخوخا سكتسينا خلاتنا عبيت كازنو برو بتو آنيوم كل جزي يبارخوخا عبيد كازنو برو بسو أنيوم كل جزي يودو سخا عبيد كازنو برو بسو أنيوم كل جزي يبارخوها عبيد كازنو برو بسو أنيوم كل جزي يودو سخا كاب حيلي ناب حيلي يغرو هاب كرميك جابي هيري قبو كاب حيلي ناب حيلي يغرو هاب كرميك جابي هيري قبو قطو ما يحفرين أتا يحفركان اكزيابير مساخا هياوي أما قدخا حلوكا اكزيابير مساخا يو اكزيابير يحفركان يبلك اللهو تصفال لو مساخا اكزيابير تصفال لو هاللويا اكزيابير نخحلوا كاتسفالوا اكزيابير نخدوق نخبلك مساخايو اكزيابير حيلها نخحدث كل غزي مساخايو كابتي بعالم دلو تمساخا زلو غويتا يحيل كابتي بعالم دلو تمساخا دلو غويتا يحيل كابتي زوريخا زلو اكزيابير يحيل زفرحو كات هالو اكزيابير يحيل زسنبدو كات هالو اكزيابير يحيل لما انت خاطر فكاز دل نغير تلو اكزيابير مسايو بولو لو مين دحريت كوغو تكاز دل نغير تلو هاللويا اكزيابير مسايو بولو تا صنعتي الى املاح مسايا بولو هاللويا او هاللويا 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 اكزيابير مسايو عين دلهصن اكزيابير مسايو اي فرحني كمن كيد عز فرح كمن كيد عايز سنبد اكزيابير مساي كاب كونه اكزيابير مساي كاب كونه اكزيابير مساي كاب كونه اتقولوا زغال مساي كاب كونه اتقولوا زغال مساي كاب كونه مقدي قنعيو مقدي مدموديو مقدي مدموديو صلمات ابقن ما يقربنيو جابير مساي سلازهونه صلمات ابا يقربنيو جابير مساي سلازهونه صلمات ابا يقربنيو جابير مساي سلازهونه زودغنا حيل يلن جابير مساي سلازهونه سلامي بزحيو سلامي بزحيو جابير مساي سلازهونه اي دكمني جابير مساي سلازهونه اي حللني جابير مساي سلازهونه اي اندلهتني شرك حلابا جان ترجلره بگند
ሃሌሉያ ኣብዚ ጉባኤ ህያው ዝኾንካ ኣምላኽ ነመስግነካ ኣለና ንዓኻ ሓይድና እግዚኣብሔር ንቐፅርታት ንዘሎ ኣለና ንዓኻ ሒድና ንዘርትካ ንቆፅር ኣለና ሎማ ዓንቲ እግዚኣብሔር ንቐፅርታት ንዘለላ ኣለና ንዓኻ ሒዝና በኢየሱስም ዝሕዘና ሓይሊ የለን በኢየሱስም ዝሕዘና ሓይሊ የለን እዚ ጉባኤ እዚ ብሽም ኢየሱስ ዝተባረኸ ጉባኤ እዚ ጉባኤ እዚ መንፈስ እግዚኣብሔር ዘለዎ ጉባኤ በኢየሱስም ኢድካ ትዘርጋሕ እዚ ጉባኤ በኢየሱስም ኣብ ነፍሲ ወከፍ ሰብ ትዘርጋሕ ሓራ ይኹን እዚ ጉባኤ ነፃ ይኹን እዚ ጉባኤ በረኸት ይብዛሕ ኣብዚ ጉባኤ ሰላም ይብዛሕ ኣብዚ ጉባኤ ጥዕና ይብዛሕ ኣብዚ ጉባኤ ሃሌሉያ ናይ ነፍሲ ወከፍ ሰብ እግዚአብሔር ተስፋ ዝተሓደሰ ይኹን እግዚአብሔር ኣብዚ ጉባኤ ከም ምህላኳ ዝተላዕለ ተስፋ ናይ ነፍሲ ወከፍ ሰብ ይተሓደስ አቤት ካዝነብሮ ብፁዓን እዮም ኩል ጊዜ ይውድስኻ አቤት ካዝነብሮ ብፁዓን እዮም ኩል ጊዜ ይባርኹኻ ክብሪ ናብ ክብሪ ይኸዶ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሞ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ይኸዶ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቆሞ ገጾም ኣይሓፍርን አቤት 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 ገጾም ኣይሓፍርን ኩል ጊዜ የወደስኻ ገጸ ይሓፍር እስኮሉ ገጸ ኣይሓፍርን ኩል ጊዜ ይውድሰካ ገጸ ኣይሓፍርን ኩል ጊዜ ይውድሰካ ገጸ ኣይሓፍርን ኩል ጊዜ ይውድሰካ ኩል ጊዜ ይውድሰካ ኩል ጊዜ ኩል ጊዜ ይውድሰካ ኩል ጊዜ ይውድሰካ መመሊሴ ውድሰካ በመሊሴ ውድሰካ ኩል ጊዜ ይውድሰካ ኩል ጊዜ ይውድሰካ ክበር ተንክፍ ተመላለስ ብዋጋ ዝዓደካዮ ጉባኤ ብዋጋ ዝዓደካዮ ጉባኤ እዚ ጉባኤ ሃሌሉያ ኣብ ነፍሲ ወከፍ ሰብ ሰናይ ሓሳብ ኣለካ ኣብ ነፍሲ ወከፍ ሰብ ጽቡቕ ሓሳብ ኣለካ እግዚአብሔር አምላኽ ዝሓስበልኩም ሓሳብ ሰናይ ይብለኩም ኣለኹ እግዚአብሔር አምላኽ ዝሓስበልኩም ሓሳብ ጽቡቕ ይብለኩም ኣለኹ እግዚአብሔር አምላኽ ብዛዕባኹም ዘለዎ ሓሳብ ሰናይ ይብለኩም ኣለኹ بኢየሱስ ምእታኩም ውጻኹም ይባረኽ በኢየሱስ ክርስቶስ ምእታኩም ንስኹም ብሩኻት ኢኹም ንስኹም ምውጻኹም ብሩኻት ኢኹም መልወሲኹም ብሩኽ እዩ ማዕድኹም ብሩኽ እዩ ደቅኹም ብሩኻት እዮም ንስኹም ርእሲ እምበር ጭራይ ትኾኑን ንስኹም ገዛእቲ እምበር ኣይትግዝኡን ንስኹም ሓሳብ እግዚአብሔር ዘለኩም ብሩኻት ኢኹም ሕሩይ ወለዶ ናይ መንግስቲ ክህነት ቅዱስ ህዝቢ ዝኾነ ህዝቢ ኢኹም በኢየሱስ ምእታኩም ውጻኹም ካብ ሎሚ ንዘላለም ዝተሓደሰ ካብ ሎሚ ንዘላለም ድማ ዝተሓለወ ይኹን ሓሳብ እግዚአብሔር ይብዛሓልኩም ቤትኩም በረኸት እግዚአብሔር ይብዛሓዮ ኣብ ጎረባብትኩም ንበረኸት ምኽንያት ኩኑ ኣብ ገዛውትኩም ንበረኸት ምኽንያት ኩኑ ኣብ መሳርሕትኩም ንበረኸት ምኽንያት ኩኑ ኣብ ከባቢኹም ኣብ መደቀሲኹም ከባቢ ስለይኹም ዝተደገመ ድግምቲ ሎምዓት ይድንክሎ ኣለኹ ንኸይትጽልዩ ዝድገም ድግምቲ ብሽም ኢየሱስ ዝድንክሎ ኣለኹ ንስኻትኩም ንኸይትነቕሑ ኣብ ቤትኩም ጸሎት ከይጨኑ ኣብ ቤትኩም ቃል ኣምላኽ ከይጨኑ ኣብ ቤትኩም ናይ እግዚአብሔር ሓሳብ ከይጨኑ ዝደግም ድግምቲ ዝጥቆል ጥንቆላ ዝውርወር ፍላጻታት በኢየሱስም ሰብሮ ኣለኹ ካባይ ዳ ኣይኮነን ብሪ ተኣኻኸበሉ ግናኻ ክትረግጾም ኢኻ ተባሂልኩም ተጻሕፈ ብሽም ኢየሱስ ይረገጹ ኣብ ትሕቲ ኣጋርኩም ይረገጹ በኢየሱስም ይረገጹ ንዓኹም ንምውጋእ ዝተሰርሐ ኣጽዋር ይረገጽ ንዓኹም ንምውጋእ ዝተሰርሐ ኣጽዋር ይረገጽ ቤትኩም ንምውጋእ ዝተሰርሐ ኣጽዋር ይረገጽ ንዓኹም ንምድኻም ዝተሰርሐ ኣጽዋር ይረገጽ ብዛዕባኹም ሕማቕ ንምዝራብ ዝትንሳእ ሓይሊ ይረገጽ በኢየሱስም ዝጸልዓኩም ዘበለ ይረገጽ በኢየሱስም ዝነቕፈኩም ዘበለ ይረገጽ በኢየሱስም ካብ ሓሳብ ኣምላኽ ክፈለይኩም ዝደላ ሓሳብ ይረገጽ ኣብ ቤትኩም ሰላም ይዘራ ኣለኹ ቅድስና ይዘራ ኣለኹ ሓሳብ እግዚአብሔር ይዘራ ኣለኹ ዕቤት ይዘራ ኣለኹ ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ ሓይሊ ናብ ሓይሊ በኢየሱስ ዘላለማዊ ሽም አሜን
ኬክ ኣሎ ድሎም ዓንቲ